خدا بداره. قربان. بلا می سر. بلا می سر. بالای سری. بلا می سر. 100% همینه. بلا می سر. تره امشب آماده بکن، خوایم صحبت بکنی همرا. باز صحبت بکنی، هم گوش بدی. یعنی تنها زندگی کنی؟ آره. چرا تنها آخه؟ زاکان همه تهران ده. آخه. والا با ایگه بدم پیز ده که خونه با باشم یک ایشون و دما بیاسم. زاکان تهران ده و مرد تنهایی سخت نیه؟ سختی ده چی با؟ آخه. انجی مر سخته که. والا روز مر خوب. شو مر خیلی سخت. نوان تر سر نزنه، نوان. نوان سر نزنه، نوه، نوه. زاکان؟ آره، سر نزنه داره. زنه، زنه. زاکان به ما الان بمرده بود. خدا نکنه، خدا داره سلامتی بده. همه دست، دست، دست.